dubartiin abbaa manaatiif ajajamtu dubartii qajeeltuu filatamtuu caaltuu callaadha malee dubartii jallattuu miti. Dubartiin abbaa manaatti deebii hin deebifi. Yoo abbaan manaa aareetiin hin gale sukkara irraan itti hin daballe dubartii filatamtuudha. Rabbillee dubartiin gaariin isiidhaa jedheetiin hin dubbate. Waytamaal jedhu fassaalihaatu dubartii gaarii الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات دبرتين غارين دبرتين ألفاتون كبجمتون دبرتي أبا منا تولي جتو جلال أجيتو كي تولي ديني غرم كني حقم وانتك دبين تكنجرو تولي ملي الصالحات قانتات تولي جت ربي اللي تولي جتي أبا ورا اللي تولي جت حافظات للغيب بما حفظ الله ويتأبان منا قد بهيتي ننجل اللي منا إساء أبان أرقى الإنسان أبوليس أباكي أبوليس جارسكي جات رفي إبلو تقوت رفي أكا أرقنا